যদি পর্দায় থাকো গো ঘরে শান্তি আসবে গো, যদি বোরকা পরো গো কত ভালো দেখাবে আল্লাহ। যদি পর্দায় থাকো গো ঘরে শান্তি আসবে গো, যদি বোরকা পরো গো কত ভালো দেখাবে গো। যদি اللهم إني أعوذ بك من الفقر والفاقة والقلة والذلة، وأعوذ بك من أن أظلم أو أظلم. اللهم إني أعوذ بك من البرص والجنون والجذام ومن سيء الأسقام. اللهم رب الناس أذهب البأس اشف وأنت الشافي شفاء لا يغادر سقما. أعوذ بكلمات الله